جڏهن ڄٽ توتي حڪمران ٿيندا. او سنڌڙي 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 جڏهن ڄٽ توتي حڪمران ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. ستياناس قومن جو ٿيندو آ تڏهين ليکڪ مبلغ به دربان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. شيعو آ ڪافر، سني آ ڪافر، ادا مسجد منجهان اهڙا اعلان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. جتي اڻ پڙهيل آهي استاد بڻبو، پڙهيل پيٽ خاطر پريشان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. جڏهن حق انصاف ادا جوتن سان ٿڏجي، جڏهن ملهه عزت سندو نان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. جڏهن مان منصف نه ڪرسيء جو رکندا، رشوت، سفارش جا طوفان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. پهرياڻ تسبيح ۽ حاجي نمازي ڏاڙهي هجي پو مسلمان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. ڌرتي لٽڻ لئه وڙهن چور چونڊون چور چونڊون ڌرتي لٽڻ لئه وڙهن چور چونڊون وري ووٽ ڏيندڙ به نادان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. متا ڌيء پڙهائين جو غيرت نه رهندئي اڙي ڪمزور ايڏا جي ايمان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. ڪيئي ماٺ ڪيئي ماٺ ٿيندي منافق ڊٻائي ادا تاريخ ۾ توتي ارمان ٿيندا جڏهن ڄٽ توتي حڪمران ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. رشتن جو تقدس ۽ محبت نه رهي آ. ڀاء ڀيڻ جي به هاڻي شناخت نه رهي آ. ڏاڙهي پٽائڻي ٿئي ته ڪر پو نصيحتون. بزرگ ۽ سمجهدار جي اڄ عزت نه رهي آ. هڪ چانهه سنڌ ساڙيا ادا ٻيو ڪڻڪن ۾ ڪلر يوريا ماڻهو ٿا اهو کائن طاقت نه رهي آ مردن سنڀاليا هوٽل آزاد زائفون پابند حجابن جي عورت نه رهي آ شاعر آهين ڊرٻائي او ته سچ پاڻ کي به چئو ته شاعر جي قلم ۾ به شرافت نه رهي آ. پر ڏجي دانهن ڪنهن کي هتي داد ناهي. ادا ارشاد ٻڌڻ وارو ڪوئي به فرياد ناهي. پراون پٽن کي ڏجن ڇا ميارون. اڄ پيء ماء جي چئي ۾ ته اولاد ناهي. لکن ۽ ڪروڙن ۾ ٺهن مسجدون پيون. آ ويلي تي مسڪين امداد ناهي. اها ئي جاري دهشت، اها ئي داداگيري. ادا توڻي ناهي فرعون شداد ناهي. هڻون ٿا ٻٽاڪون ۽ ڊاڙون ته سنڌ ٿا بچايون پر اڃا سنڌ واسين جو اتحاد ناهي. اميرن جا نينگر پڙهن پيا ٿا انگلش، غريبن جي ٻارن لئه استاد ناهي. بيدادي ننگري ڏسي ڪيئن نه روئان جو ڊٻائي يا شاعر ڪو جلاد ناهي.